اسان جو ڪم آ نه صبح شام هل اتي بس. الله ڪري ڏي نه ڏي نه ته جيڪو آ تون بس ڇڙو اتي روجا پٽجان جيئن مان چوان نه ڪجان. الاهي روئينداسين بابا اسان جو ڪم ٿئي ڇڙو. ويٺو ٿي سيٺ واھ. السلام عليڪم. وعليڪم السلام. ابا ڇا حال آ؟ او خير حڪم ڪر ويا ڇا کپي؟ کپي ڪجهه نه بابا توکي ڏيڻ آيا آهيون. 2 منٽ ٻاهر ايندين نه؟ اچ اچ 2 منٽ ٻاهر اچ. هل ويهه ٿا. ويهه ويهه ويهه. اچي ٿو نه ويهه ٿو. اڇا. او خير ۾ آ. اڙي رو نه بابا رو نه تون ڏکايس آندو ٿي نه ڏکايس سون ڇو نه وٺندو بابا 80 90 هزار ۾ ٺارايو ڇو نه وٺندو؟ ها مٿي ڀا امڙ جي نشاني آ. ها ته پوء ڏيس ڏکايس نه بابا سون وٺندو نه بابا. مان چوان ٿو نه نه ڏيانس موٽي هلون بس. اڙي بابا تنهنجو پيء جو مسئلو آ نه ڏيون اسان به نه ڏيون ها. امان جي نشاني آ نه پر وري ابي جي مٿان امان قربان آ. دعا ڪر بابو بچي ڏاڍو بيمار آ اسپتال پيو آ. هاڻي هي نشاني امان جي الائي ڪڏهن کان وٺي مان سانڀي رکي هئي امڙ. هاڻي اسان کي ڳالهائڻو پئي ٿو مجبوري کان 50,000 ٿا گهرن ڊاڪٽر. هي ته چتائي ڏسيس ٿو الائي ڇا ٿيندو الائي ڇا ٿو ڏسيس. مان کي نظر نه ٿي پئي. ها مان کي نظر نه ٿي پئي. شڪر الحمدلله. نه منهنجو مطلب آ شڪر الحمدلله جو اسان تو وٽ آياسين. ٻئي هنڌ وڃون ها ته ڦرجي وڃون ها. ڏسيس ابا ڏسيس. سوناري کي مان ڏسان فون ڪري سونارو چيو هن کي ڏساريان نه. تيستائين ته ڪم ئي لهي ويندو ابا. ڇا؟ اڙي بابا هي چوي ٿو ته تيستائين اسان جو ابو ئي گذاري ويندو. گذاري ويندو. ايمرجنسي آ نه اسان کي 50,000 کپي ٿو 1.5 لک جو آ ڀلا 50,000 ۾ ڏيون ٿا ته ڪا ايمرجنسي آ نه. او سونارو چوي ٿو نه ڪو پڇي نه رقم اهو سائين تيستائين ابو نه ويندو نه مري ويندو. بابا هلو بس. بابا وٺيس وٺيس. هل ٿو وٺي هل. 80,000 ۾ ٺارايو هئين پئسا ڏيس. سمجها هي هيو هيو امان ويو ساڻ. ڏيونس ٿا ڏيونس ٿا. اي مان رکيو آ. ابا توهان وڏي هلو تنهن کان مان توهان کي اتي پئسا ڏيان ٿو. جلدي اچ ڏي بابا کي ايمرجنسي آ. ڪمائي وئي ڪمائي وئي. ڇا ٿو چوين اچ ٿا. مان چوان ٿو جلدي ڪر جلدي. اٿي آ ماما دڪان تي فري آ دڪان تي فري آ. 90,000 ۾ ٺارايو هئين جلدي نڪي پئسا ڏي نه فري هوندي. ابا ابا ويندو همت ڪر. نه نه فري ٿو فري ٿو نه. ها هلو. 50 پورو ڇا جي لاء ڳڻيو اسان بي اعتبار ته نه بابا نه آهي ڀلو ماڻهو آ ويا ٿي ها هزار جا نوٽن ته 50 پورو آ نه ڏيندو آ پورا ڏيندو آ پئسا. دعا ڪر ابو بچي. ابا ابا چا سون موٽايون. نه بابا نه وڃائي ڇڏي سون موٽايون. ابو بيمار لڳو پيو آ سون موٽايون. سون ابي کي مٿي نه آهي نه. نڪرڻ ئي ڪر خبر نه پئجي نه. ها نظر نه پوندي ڙي. اڙي ماڻهو نه ڏسي. هل هل هل. ڏسان ته سهي الائي سون آهي الائي ناهي ڏسان ته سهي. الائي سون لڳي ٿو الائي نٿو ڏي الائي هي پورو ڏئي ويا اسان به ته پئسا ڀريا پوء هاڻي اسان جو مقدر. ادا سودو ڏي واهه. واهه هي تون به سونار جي دڪان تي ڪم ڪندو ڏسي ڏي هي ڪوڙو آ سچو آ. ڇا رانديڪڙا کيا ٻالن وارا 10 روپين جو آ. اٿي آ اٿي آ سودو ڏي مان کي. يار اسان کي 50,000 هي ٽوٽ لڳي وئي هي مٿان ظلم ڪري اڃا توکي سودو ڏيان يار. ماري ڇڏ. ها 50,000 رپيو هي لڳي ويو. 7 مهينا ٿيا آهن منهنجو پٽ اتي بيمار پيو آهي علاج ڪري ڪري ٿڪي پيو آهيان مان کي توبه آهي اها ٻيهر وياج مان نه وٺندم نه ڏيندم. مسلمان ڀائرو نه توهان وياج وٺو نه وياج ڪنهن کي ڏيو ۽ نماز پڙهو توبه توبه ڪيو الله جو رهي اٿو. هي ڏسو نه اسان جو نتيجو اسان کي 50,000 لڳي ويو هاڻي توهان ڏسو پاڻ الله کي مڃو نه وياج ڪنهن کي ڏيو نه ڪنهن کان وياج وٺو. الله جو نالو تي نماز ۽ قرآن پڙهو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي ويڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي ويڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.